تعلقه reporter Zawar Mehboob Ali Sahito, Pakistan peoples party جي چيئرمين محترم بلاول ڀٽو زرداري ۽ سندس پوليٽيڪل سيڪريٽري محترم جميل احمد سومرو جن جي خاص هدايتن تي موسم سرگرما ۽ هيٽ اسٽروڪ جي خطري کي مدنظر رکندي سپاف سٽي ڊسٽرڪٽ لاڙڪاڻو جي پاران ٿڌي پاڻي جي ڪئمپ لڳائي وئي، جنهن ۾ صدر محترم Syed Rafiq Shah, general secretary Humair Imdad Memon, deputy general secretary Hanif Chandio, رابطا سيڪريٽري عزيز جاگيراڻي، عبدالستار گاڏهي، جواد لغاري، زبير سومرو، سهڻو جاگيراڻي، زوهيب ميمڻ، زوهيب چانڊيو ۽ ٻين جي طرفان في سبيل الله ٿڌي پاڻي جي ڪئمپ يو سي 9 لاهوري محله ۾ ريگوليٽر تي لڳائي وئي. عوامي خدمتن جو سلسلو جاري آهي. اسان خلق خدا جي خدمت تي يقين رکون ٿا، ان لاء عوام جي خدمت ڪرڻ به ضروري آهي. هن قهر جي گرمي ۾ اسان سڀني کي گهرجي ته روڊن رستن تي ٿڌي پاڻي جون ڪئمپون قائم ڪن، هر ايندڙ ويندڙ مسافرن کي ٿڌو پاڻي پياريو وڃي ۽ پنهنجي گهرن ۾ پڻ پکين جي پيئڻ لاء به پاڻي ڀري رکجي. پاڪستان پيپلز پارٽي عوام جي خدمت ڪرڻ ۾ يقين رکي ٿي.